هذا هو المكان الذي يحصل عليه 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 هو المكان الذي mid kamida aqoonyahanka Soomaaliland ee Faisal Usmaan Aadan Faisal Dugoole oo ah dadka reer Soomaaliland ee ku nool dalkaasi Qatar isla markaana kamida haa waliba dadkii waqtiyadii uu socday koobkii adduunka ee sanadkan dhamaaday ee boqolkii qof ee lagu abaalmariyay ee ka shaqeynayay dalkaasi Qatar mid kale abaalmarino fara badan oo kale ayuu ka qaatay isagoo doonaya Soomaaliland inuu qaybaha dhinaca ciyaaraha xaalad badan ku soo kordhiyo saaxiibti marka hore waxaan doonayaa inaan wax ka weydiiyo oo ku soo dhawaado dalka Soomaaliland isla markaana bulshada dacalada dunida daawanaysa halkan aad ka salaanta marka hore Faisal soo dhaw waan dhawey Wari Umar iyo timkaagaba masha Allah in magacaygu Faisal Usmaan gadar baan diganahay waxaan doonayaa inaan fariin ka faro bartan bulshada Soomaaliland waxa jirtay imika qabyaaladii ba fintay oo kelmad yar aniga aniga socota waxa Soomaaliland laga wayo inaga ay laga wayo Soomaaliland waxaan dhigay marka aan weeydiiyo anigu brosh ah inaga keen khaldan imi keen saxo ka saxan la garab galo ee laakiin maanta waxa timi siyaasad qaawan oo xishood laana markii la caayo madax dhaqameedkii la caayo waxaan qaanay culimada qaar xitaa wax xishooda salaadinta هاكي براه بشدة حتى أنا سرادين تيو أنت اللي سمي فوتوشوب سيد واحد راح توري لقدي كوا وأنا حيابها بشدة من السنين وين حرام الله هون سلطان ما حرقش هلا ها وخرت وين سلطان ما حرقش هلا توت اللي با كنت راح نقض سرادين تلف تقول دي ما تقارن إنه دهرين يعني يقول نفسه وكنت هنا كان كودي وكنت هنا لكن إنا كبرشان سو عد بالله مع لعبة ما تو شرف بوضع وين ودك أنا أدو كرو إنه سلكه جاي وين صحيح خلاص بعدك حرقه لكن حسيني لا سمع وحيمان سا فالحمو هي بربر بايمان يا مركا وحنا لها ور دورش من سعتها مصبيح عد بكيمي عنده كتير كره ذلك ينو دمين مصبيح كبير يمان يا هالك دقيقة مصبيح كسي قاض كسي كسي قاض لكن هذا اللي أنا درس من دمين ذلك وفالحمو سلا يسقى الواحد كبر ما يمكرته waxaa dalka uu ku soo maray marxalad kala duwan meelo badan baa laga keenay adigu waxaad ka mid ahayd dadka reer Soomaaliland maanta waxa la dhahdaa meel fiican ma sha Allah ayuu maraya in dhawaan waxa la xiray Usmaan Umar Doon oo aad meel ka soo jeedaan isagoo la leeyahay wuxuu dhibaato u geystay sidii ciidamada booliska Soomaaliland ay bulshada la wadaageen arrimo fuliyay badan isdiba joogo qarankan iyo cudurba la dhibsaday arrintaasi maadaama nin aqoonyan ahaatay adeerana uu yahay dadka ummadda u sheegno waxaad soo jeedinaya saad u aragtaa arrinta bismillaahi raxmaan raxiim horta qofka bilaadan waa bashar wuu khaldami karaa wuu khaldami karaa aniga Usmaan Umar Doon mar adeerkay waxaan ku celinay war qaran cid ka daa haddana maanta xirka uu xiran yahay raali kamihi een horta waxaan xanuunsanay hadaan noogeyn waxaan barta ka fariyaa raad ugu diray madaxweynaha qaranka madaxweyne ninkan waxa ku kala leexnay siyaasadda laakiin maanta xarigiisa soo siba la war dhigay oo bisha siba la war dhigay madaxweyne fariimo ku fariyaa ninkan waxaan xanuunsanaya saddex qaylin buu galay waxaan xanuun u leeyahay waxaan madaxa ka codsanayaa ninka sarqsa badan waa bilaad loo khaldami karaa sharcigu waxay raadaan marka la xuroon buu wadnu xanuun qofka wallahi umaru taariikh sidoo horan qaar baan ku dhalay oo horta laakiin xadig mar wadu marna wax weeyaan oo sidoo loo arkaa waxaan ognahay laas aanad anuu wax kamid ahay ragga xisbi qaranka inta badan dagaalama ee waliba madaxweynaha iyo kulmaan meel laga soo qaadan social ka dhaxgale social media aad badan ku dagaalantaa adoo waliba bishash badan ka wada adoo qadar jooga oo koobkii adduunka ka wada ayaa dalxan ka dagaalamaysa halkaan uga sii wad waa run aniga waxaan jecelahay mar walba horta xilka ayaa cayda leh
إن مصبح بروتي جيا إن لك تذكر عرض الشرق معها إن أنا معرض بكرة معرض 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 كواي أنكر ما ده معرض لفت لها ويشيل بركة الكائن ذلك هين ما أنت نسون غير الدنيا لكن سيخص مغنيا هناك يتدمه ذلك سبحان مركب حكوا عشان يفرنتي مدحونها إن عصام مرضال اسمه روان هناك هي وحن قل حني سياسة هي عيدة وحن نقولها في السلو خير دعم مريم محل عويد وحن نقول هذا شخص مني سياسة ذلك قرصان قنعيا إن استغيث فربنا هركا وأنت عيتنته أيالهم يسمى لكن ما أنت أنا واحد قبل شغل عملك حل لها اللي ونشوقي حالة ولا اللي بعرف بين لها اللي حل قال لي حالة ديسة إيه وحل قال متحيونا هي تليه وين وين حالة دي كرسة إيه أنا واحد حل قبل شغل عملك لها اللي حل تعرف ما صدق قليل بقول لي ونحن ولا إيه هذا نكون قاني برا بشو صار عتمية وحن قرأين نفس سياسة كده يجري مركا ثلاث سنين لا إيه waxaa tir xaalad tolo oo ku shireeyney sidii markaasi de madaxweynaha lagu bandhigay lahayd xukuumadda Soomaaliya dawladda lagu sheegay waxaanu leeyahay Usmaan in isaga ma la xiriirin markii xaalad la hadlay go'sho gobolka aan la kala mar hadal xilbanaanka kala deegaanka la hadlay oo si wanaagsan xad sugu rumeyay in waxaan la soo dirayna waraaqii aafad ku gali intaayna qalinka aafad ku gali ee la soo diraya dad boono qosiga laga soo diraya وين لكن قارن كيو تناسل إمبو كسو قاري سمال لهندس تناسل بيكان كسو قاري إمبو حيد عاي لا هالو بس مازلو وانا قرصاني إمبو خلطاني خلط قليلا قرصاني هاي دين بيكو جنو قرصاني لكن تمي حيد غاركات شوغا ولا خلطاني كرا خلط إمبو بشر وركا حنورنا ها بلشنا مي وقين بدن إمبو ممكن حنو صنيو وو نحن مي هاي أكام ما تقفل إسميس هل يحوص الله يقول زي بدل قول إنه كأرك سواس له يقو عفوت له يقو إن وحسيني ما أنت ما تحلى صارته مو بس من الأفرع صدق قال شان غير عادي وسجلنا في تيس أرمى هذا اسمه ما أنت اسمه لوحك السوق لي إن حد خلاص عطى غير عادي سجل بسم الله يبان عادي ها ستة قاشان أيوة أنا أرتو ما أمدحنا هيك أنا هذا إنه غريب ستة كاشان القربة إن ده كم سيبه واركان لكن ستة كاشان ودفاع قارك ميريا حلو جي جي يقون تنهج الميريا إن لقى بريك لدرجة سعند ميريا إلا ميريا اللي جدي ميريا لا بنقضه إن قارك لو عايو إن بيلو لو عايو لأن قارك سلوك دفاعه مشروه كم حسم يعني ستة كاشان وقارك دفاع سيميريا وحلو حلو خلونا فرتو في قنا تعبت جثني لا يعني إبن عديل دعوي يعني أسمع مرطال مدعوين مدعوين قرنكم كله دب قرنكم دب نويا يعني ما قصنا أسمع دري مدحونه يتليها بليسك إني كاركيس حصل ياكم لكن سدك عشان وحنكم دسرنا هاي قرنك دفع عيسى هي قمت هي أير مريها كذا عنه ريت هذا كم بنحوش طبعا إن ويا نوصل غنى إن أنت أنا كبر حق السياسة wax badan baad adiga laftiyaa social media qayb baad ka tii in adigoo ka shaqeynaya adana dalkii qadar gaar ahaan koobkii adduunka kii aasiya kuwa kale oo kuwii fardaha ummadda waxyaala badan ma nagu sheekayn doona xagga haddana somalilan in war kuguma seegana waad la socotay faysalo in waqtigan doorashooyin baa nagu soo foolay xisbiyadii mucaaradka iyo xisbiyadii muxaafidka iyo ururada siyaasaddu waa tan yidhi توسك ست كم بالك جلية أنا سألوا هرتا بسم الله أين دور شو سين الكلا ومهم ذلك نحب هاي سبدر أين دور شنو وحلا صعدة لكن دور شدي بالك جلية رير أين حسبت معرض قصدح هو كلمة صباح يعني
وعد وضن يكل مية مركز صار لي هاي قل مقابسيتها اللي هذا وعينك وكسعتها قل ما هي مقابسينا دور شغل السارو سيد كل دينك وين عكسهم تحسب لهم أوردنا غير حسبي صدق غرنا صعب عيد وترسمان قلان سلام خلاص كل عام يا ها ها إن ده كل اسم دلوب هاي مركز أنا وحنا قبعة شخصية في سلهم با عدد دلوبة من مسبح صنوق المرات أمسوين لهك صنوقنا يوم إن لا بس معرض أنا وعدان هو وعدان كم ده هاي خطنا هاي كل مية سنة وعند السيا إن كل مية أنا وعد وقت إن بس كان وعد بس ليش يا سيدي صوت الصوت بكرة بنحوق يحرق با وعدان سيا كل مية هذا نسيسه كل مية سيا إن وحصل صولة هاي إن وحلي هذا محل راين فردها وحوش البطل سيوردو وحصل له كل مية له كل مية وقان قاد يعسى قرب ترتمي وارد عي عد كلمة استبش حزب كذا كذا أي على هيسا هالكم كودني ما ضح لقرا أي ما قاعد غير لتميو حين قام من قل عد موقل إن ما كانوا حقبا يشوف بس لو كذا يا كرنا صلى ها وين ولي بشي راه إذا كراه على هيسا إن وات وحل من قاعد واحد تري حاجة شيء تري سعد كرين بالبقعة عد كمترين كاس بايري عد كمترين ربيش ده إنك على هيسا هرنسا وش ذي نزل ها وين فيصل إنت هذا الفيلم أنا حق السياسة ده وأنا دكتور مك تشاربي بدينه سياسة ده سين لغة نستن شعله أرميه خطرتها يكوب كي أدونك يكي آسيا يكوي كل فردها تقدر أنت تشوفتي وحدك قريب الشيء أما قش قيني سيبا كوب كادون فيهم على بعض إن راح أشرح سيد عبد العشرين يو دكتور رئيس سومالان وفرقة قبل هم أنا دول نجري يبا ويا راس أقول أحتري بسم الله عمره أن كوب كدون قال كم كم شقين كوب كدون كا كوب كآسيا يكيد يرث آسيا آية كي على العربية خليجك من أفريقيا أفريقيا بنا إن شقونك إما كم تيست إن أفريقان أفريقان كاين سومالنا كي أفريقان أدن أفريقان أدن سومالنا كي كوب كدون كا والقدر ما لكن كي آسيا كي أسد ديرتا يكون في عربة كلية الصومالي يقول لك تراها ما شاء الله وحفرين فريا بشين تسيري سمالان هل كان يقبل تشوكتا تذكر وحلو قاضة بين بلغو قاضة اللي راه الشرعية هي شغل سارنت والعق بدل الرغنة مكان خاطر لنا سي ابر كل عام وحفرين فريا وحفرين غونت الهمية ها وي بشين من تلك تشوكتا الى لحظة بقولة اقوم له بسرعة يقوم الله كان بسرعة يقوم شاها رغم المدارة دارير مول قف عليا عمره يعني أقومت وهجها مستقبل هذا قدر واحد لك لا يرفع بدن أنا أقول لهين لا عاجن شيء لقى قادر يشرع يجيو يو يشغل سريع ما أنت أنا تعرف أنا عمري سكري لو جرى لقى بحيو بدون لقى بحيو أقوم لهين أدوك على وش قصته عربي صديقي ما أدري مجهولته هو سمعنا يقول بخير قصة ما كل يدي شغال ترتاح شقوتها على قدر أقومتها هذا يعلم هذا يحكس سينية ولا أبي يحكس ولا يحكس سينية تذكر محي قانا قاعدتي قبل شقل سين شاهدين كنت شام على ذلك الله فرقام ينا هيسن ما هيستان ما هيستان هذا هيستان سهما أو كوبي اسمي ولا ساري هذي كو اسمه لو هلا قوسية وقاتان إنسا قالوا كلا وقاتان بل اسكي اسمه لنبوها أو كو شقل ولي بدلون مركا وحان فرو فريا إدها كتك السيسيرو اسمه لقبنا سالكها أمبا نقص على يورب إن قدر وخليجك خليجك وشرعي بيا لسنة ذا يا قامد ركاد على إن وعس بين السينيو هي اللي قص بين السين أصاب قصة شكل ذا كاو كل كا ومش قصيد شرب من كان يجوك يا ومش قيو شغل نك شقيو ورقل لي ها لا مانع سيد يا سيد متقلين لك اللي لا عمره عمره وقوم كا وش قيا شكل ذا دل حرام ذا كبحيا
سنتكلم في قدر أو وين إتكلم هذا سده ماشي قدر منا ها قدر منا واي مركان هو با أنكو سأقول با قربي حكومة السنة هاي شلابة السنة يا وانسق السنة سا أفرت كوب إما كانوا قبتيور قدر ما أتكش أتكش شقينسي أبى المرينة إيش هادوين قالوا اللي أبى اللي أبى المري هو صح ما هو قمني يعني ها إما كشقيد مساك شقيني إكسبو ثون ثون تري وعرودي أدون كهيدا ما كنت أبغاك شقائي اللي سيب أصبر اللي هاي إكسبو لما كنا حتى كحلو قبل السعودية ما تجينا أنا شيء اللي حد على قربها يربا إن جيني أنا كسر يقول ما يربا أقوم من جيني ما شاء الله مركب وتر تها وإن ملك جيو وحكو ها طبعا ها هل كتشوفت وحكو تهاي ما ما ربكت ما شاء الله إن حقي سبورتس كمرك الله أي مغلان قال يريد يخرج سومالي لان وملك استلقى الصعوتة وحرم يعني إنك هاد يخرج سومالي لان وح أفريقانا وقدرت شو بقولك قفل الأمال المري يا راح أفرت كوبنا كغيب كلي وإن سود إيجي هذا كله وده قصر لأن يرد سبورتس كتشال بس يرد لأن يرد يا راح سومالي لان يا أتك استوكو أبترستا وهذا سبورتس كا مستر فيصل بسم الله يوسف أنا أنا يا ريت كمان هاي يمكن لسه وان أكو شيء تيمك على سعيارة أنت قال لك شو إن هوش سعيارة هل كان حقيقي البرمش برمش أنا وحنا الدنيا حسب قا حسب يا دم دل كوكو ليستا إمكم باه حسب دل كوكو ليستا أبي أنا جاي وحنا نعرف دل كذي كنا كسيم حتى عيارتي ولا قدي كسياسة وين مثل ولا قسمي لكن بعض إيران كم يهاي حبيت أسأل سلام يا عبد الرشيد قدوميها حسن ورا بعض أنت أنا جاي معلم معلمين قال هو وضع لكن كتار كذا وأنا وضع يعني تقوب كي أكسبو لي سي إتابعها قربي على قدر بيلا يعني كأنه خلق قبطه أنا وصار تقوب تقوب سوق هذا وكوب ذهب هم قلوا مو قادم وبقولة تنكرم والذهب هيرو عليك الورنجي لو سمع مس مس قارية أرتفع فوق يدسكرا فوق يدسكرا ما كان من يوكا ما يوكا زوجة واحدة شمالية ذي مين قرن ما ذي يدل كذا يبغى عيارة ويهر قسلي ممكن هو بذهبه واصل في واحد الكرا ويه ما كعشان ذي بعد عيارة أنا كنت رأيت أن شو هو أنا بعد عيارة هاي أنا لقمة طيب كوب كا أن كل يوم فوق وشرا يا ما شاء الله مركب ثامن كتير شرا ولي من عرق بعد عيارة لكن عيارة الهرم مريو وانت عليه ومرك لكن قد قصوب حضر الدولة دميلا قد سيسو مالا ما المها لفرحسين تبي البيت ترسيمك طيب هذا كبحنا انت قرب الله هاي صح وي انت مرق السياسي اللي قجره طبعا وي طبعا قوبك سوا ها عندك ستورة دوان السوا فيصل فرنت ودري وحوليني دقي من قبيه هذا كبحان طبعا يا ريان كوب يا حامرك الاعلان وقبيه هذا كرها بنت ان وهيك فيصل وحيان محاكو والله يا بدنا انت يا تكون ترتي ما أتكش قينسي كوب كافرها بدن له كوب كدون كي آسيا أنا كافر ده ما يجي سوتش تورت فيصل عمره فردها وحلا على شقب وحلو قب تاع سنة كمر فردها رسمية إن وأنا كم عد فردها تلك وأنا يسكون العرض بحيو هنك شغيس ده سعد بخش غيا العرض يسكون كي ويسكونها وأيش كم عد إن فرد فولكا ها ها إن وانفول فرد عمرانو وانك حي لأنك من عارم سن مثل مصبيح هو عري وما عارم إيه مركا فردها هالسو وبروش الو الوقت طالع بالوقتها وانك أقول عقب هذا إن سعد ربك الشقية سعد سعد عنك قاعد لنا عين الوسم دور مركا هو شق في عن وانا مش قريح حتى مركا بالعمل كهي أكون مستوي لكن بعدين قدرت شوكتها بعدين شقتك ما من بعد جنگ عن قبته أنا واحد شو تمسنا شو غير شو تبى قال صلاة في السنة أنا بالعمل أبى صلاة ولا وعي حكوا شغلة تبرعات وعي لكن ليه حسنود مي أنت عرفت يوم كنت شو وعي لكن أنت دبريس مركا أحسن قطع الله قطع الله وعي فرنتير كلام نوعها فرنتير منو بيع وشق والعقل منو بيع العقل مركا قول لي ذكر العقل بحسن سه لكن سعادة عيمن شغالة متين رسمية يمكن تقولي كلا شغالة غيري كلا لكن سعادها عيمن وانت كيف جيتها؟ ليرات ليرات كها وسعر سعادات حلقة سلبية بكوني شم غول ريال أو دكان تاين تطلب غول دار وكا ودونت باو كا بوجسا اللي شغال في مثل لكن انت سعادها
بالعمل أفر سنوات قدر ودران الصومال أو ودران دون أو عربة إن ودغا سنة الدنيا وبد نفسه دبري ودودن قال شو هروم رويا سن قدر كور هاي نو عرفت ما لاقوه رئيس الدين لقط الماما إن كل واحد على بدن بدل سوق لانتي إن يارتكم كدوه تاجرس أنت عمرك وش اللي تاجرها واحد قلت لي محب كوليا بنا ما كان كش قيني هل ميسي رونالدو كش عين فوقه لما فوق شاك هاي ميسي رونالدو كسب حين برتقال كيو كسب حين يو يو أشتين بس كنا عين أنا بس كنا هاي إيش قالا ما أنت سو مري ما كنت أقول إني ما أنت ميسي رودبوا بس رودبوا على ما تقرر هاي ميسي وسام لكن تري ماركين يا تري ماركين هو تقرر إيش قالا وين هاي حيقولوا قصدي لاعب كيدوك من هاي صور مكول كلام مكول سوري ميا عيبك صلاة ما له هالكلام قل أنت بدل ما تشعل مثلا ملاش ولا صور لك لكن حكم منه عدنا شغله صو بارو بتاع لوح صورة بحر كورنا حتى حنجع على شن سقط بس هو هدو ولا سقط ما كان حتى برضه كان كحرية أو تلعب كريم يرتجو لنا شوي لكن من أقرب كل حياتك سنعيان إذا كان كنا عيو يرتجو هذا شغل واحد ففرق تجري هذا هو الكلام. إيه أنا كنت إذا بحيو. جايك بحيو. هذا العيار يبغى أنت هذا صعبة. تلعب المقادير. وأنا وحياة بها عجب كلية قال كي أولانك تيجي لي. وده حسمين سي قدر. ما شاء الله. حق الدين. إن قدر أقول في هذه السنة سي. أنا وين كوب كدون كإني ضد أي صوم مسلمان. إني ضد دين الإسلام كتشاء الله هذا. إني ضد دين الإسلام كأي كسب يران، إن مركا وحلوها عيارته دي سواء مسلم هين بو الكيسة. الله أكبر بس ما كبران حالة شيء علمت السمين، علمت الس استعجسة. يبغى مسلم السميني. حتى كبد هول تشري. تعال عيار ما لكن حلا عيالنا كي علمت الس بتشرو فصحى دين فكش غني هاي. واستعجي. لا تعيد خدمة مانية. عيارته تكوني ما درك. ها. وبن ناين. واللي بيحكوا كتيران وبن ناين فكان فربضن يقربون يروى كتيرين وتكنين مورين هني يروى لكم بن ناين حتى كربوا ده هسي ممكن يكون هني تكنين أفر إلى شخص في بحرني هاي بس كتكنين ها الحين ده كمرة دي حلو ما قبلني نوا ما قبلها كمرة من ذلك بكرمها لما علمت سنا لا إن فيصلوا إن سرد يارنا كل من صنوا إن صدم من دونا إن كل أقوم بضم بالذي القسمال أنت هتشوكتو حاد سلالة لك كل نقطة كيبل كواي قيل أما سياسة نقطة أما أتكستان نقطة بدحني لك أقوه السيا أنا تروين سوتشين صح كأولا إن ما يدد كنا نستي عربك صنست أنا قوي على يد كل واحد مهي أنا وان يرد تقدر بنا غيره دكتور إن عمره ما نصن وعن شقينا سقال سعر توسع عود كل وشين يفرت لك أنت أنت خليجك كويت يقدر بأكل قارئ هو يسي شقده هو يسي قريه هو يسي نبع ناس نرتي الحمد لله رب العالمين هرقي صدقك خلص أنا شنو أفرت ما كنت ملتك ثا وانا قبصني وانا بذين ده إن عمرو أرتانو حكي في السنة أول هل إريم أرنيا قبيلة دي أودو حنوك شيء أنا قلت لي حتى ولي يدعي لي فصل حتى قبيلة بته بيتشي كويت بنو اللي هو عايا كم تشوابه إن أنا قبيلة مهي قبيلة معايو عطر عدبان قطر سنة عدبان تاقير عدبان عن سير القليا لكن أضرب كمية نسية باتر هذا دقل أنت مين دقل في مين تاكو فلان عاية عمرو كمية باتر ثاني مكلا لك رحسة وريتيا وحالي شالي مركي وعيد كرحسة يا هاي ستة ثاني ترثمي مين قواي وما أنت ودني لو مضحلو غراعية مركا ودني حمس وقاتي لما جروب جروب قشن كي كل ميال دادية يا عري أو وعدك حاضي إن بنت بان وقعنا ما قصار لي هاي أنت مك عايز تمسي وهر رسا أو كل مية ما ذا ما ذحين مشرحة إيه كل شيء ده وعدك صباحي إن عبد الرحمن محمد عبد الرحمن رورتو شرف مسي كرامه هي أفني كمود عين عين وحكي شيء وحبيك هالتي وما هي مستقبل كام مشرح شرف يوم ذي أنت حسب ما عارف يلينا يصير ما بقول له لكن أنت كحيران
وانت دخل واشي قبيض البرتي حرسي كور من كذلك عاي سيني بك قري تم كذلك دافك بحية وده كلسة لح سايبنا ما أنت كتير على كذا كتير إيه ده كود أنت سؤال بعدين حتى أنا وده كلسة سعر كابا سعر كابا يمكن لسه حل أربع لو حل قرعة أنا هجرين مك حس أنا بمن فمك استخال الله بس ده بقى حرسني قهوة بيا وحن أدلة ما أنت نبص واحد هي أما أنت يا كوكو حكوا سمير كوكو سمير يا تم كوكو حتى ده فوق ريكو سمير يا ما بق ما بق صنع وهم بقى ولا ولا هلايا إن حرسي إن حرسني بحر كرا عبالك أبغى ولا عليا حرسو حنك يا أدرك سينايو كغربك يا دليلي إن عيشون كقمر يا تم كوكو حرسي حكوا كرا وطني إن واحد كرا مرة ربنا متعرض إيه أراد عا حرسي حتى هيك ما يراه ضا إذا أنت لما تنسى حس بقول شرته أنت لما تنسى غير جسم ربع عول بق حس بقى وطني كرسيسه marka xalnaa ala khair ka dhigo in xisi iyo tiib soo dhalay laakin ay rasuul madaxa mashar xoo afkiga gaban dhacsa laakin tii koodu oo intii dhan baabisay ee xilliga sanad qalabka waday ka fashilmay oo taa hadal buug buu adeer ka qoray masiirayaad jeeda ha buug laha ku qoray laha oo bukaan buu xanuunsan waxa aan ku qoray dowlad haya miyi maxamed maxamiyi maxay miyi magaalo miyi magaalo waxa aan asa ama magaalo miyahay ha miyi magaalo marka ninka bilisku siinad maanta la cayday de u ka haysta sumugina ayna in ka ku dhacsan talaba qadmis marka wallahi anuu xoran laawun tiim xirsi in afisi misan maxamed xanaa wadistaano ilaahay khayr asiyo faysal waxa tirwaa iska adeero isaga halkaan moogida musuuxa tan dhisaya waxa ku sii fogaanayo in ururada siyaasada meel ay ka taageerin iyaga faysal ha waxaan taageeraa ay horseed darawal waxaan ku taageeraa darawal salmaan musliix mujahid ee darawal mujahid waxaan ku taageeraa markii horeysay oo shax noqdo markii soo xirtaa ee sharab iyo soo sharax waa qaaday qatan doranayaa dumanta ka qayb galay doorashada inkastoo loo qaadacay ha ha daran daran ha kuwan buu leeyahay ficil buu leeyahay xitaa bish ka dhashay ay bil ficil la kibi kibi dii tala guud oo dadka soo jeedinaysa aqoon yahay faysal usmaan aadan in bismillaah in waxaan oran lahaa mar walba leeyahay doorasho la galaya سان ربع حنوق قبيلة دن عم في غن إن ما راح نركه ناس كدين أنك القرن إن قتيل ضيع ودني ما ذن حيسه يمكن حد عم تهرب ودل بقول يوم قلت شمرية عشان لها إذا تقف كده لها ما يمسني لها شيء نقول لها هي سكون ثمانية هنتي بقول في الجيل لسه بقولني يا وهنتي أنا بس كله شيء لك شيء بقوله لسه محل يا هي قبيلة دن كتكنو إن هذو ما أنت هلا مسبح محمد حنيني يكون غضب هدو عرفوا من الحنيني هدو عرفوا من الحنيني وين اسمين عم فيك يا قبيلة دا يا إن اسكتيرك اسكتينا تلاوها رع سنة وراها بلاها يلا عين هبل وعار وانا أرك معارض حسب المعارض كا حسب قرن دور بلا عيا على شجرة وردو ما هو هوجو وكبر ده ولا شع وردو ما يلا عين بس من الله مو خلايا عليه إن وهذاك أدي هذا يوم هاتسيني هاي أنتي أنا كنت شرني ورئيس قديم حسوس سنو حياله ولا ياب كبدنا فيصل ونور الشيعي يعني وقتي هذا عيار تويجا وقتي كوب كادون في السعودية بوري ذاك قدر سنة لو هذا السعودية بقى وحاول يقف في هذه السنة يقف الشدم ذاك قدر مو دون الرقالة كسوقلا لكن واحد رمين إن دين تسلم كأي كدفاعا أو كبلاريان ما شاء الله إلى هنا هو قبله إن كوب كان ولد سيا سكان أربعين كل فن كوب قالوا الغواب المريه أو شيء إن أقاريا أو كوتشر يفوق أنت هالصوت دبقة بس كم كشكرينا ما تمسون شو الكتيمة والله خلص أنت بدل مري ولا حلا بلا بلا قادة ولا قبحة أي ممكن ما هذا أمي أكن سام بني مي فسح بين كوتشرا لبعضن كي تون إلا شيء يتم كوتشرا إن وما نمن وحق له وحبا إنديانا يا مساردة وحبا وحبا شذا مساردة عيارها أنت هبا waan doonayaa in haa waan doonayaa in umar oo hore la isoo waxay ku koob koob waa 400 gram dahab ah waa wax yar maaha xitaa familiya
عد والبا وحوقو ترجل فيصل إنه كوب كاسي أدون كأو هلكن كيني دونه وقمن دونه سكما كانوا بيهرد السمارة وقمن دونه هديق بيهرد اللي جبحه إن برامج كده عفلا غين في السياسة دي برش تي في تطوات كان عد بن فيصل كذا ما حدنا قناة فيصل آيات بن كذا ما حدنا قناة إن برامج كده عيد بدن تابين يجرين عفلا غين في السياسة ده برش تي في وكذا ما حدنا قناة أنا جيتين كي بدو وما حسنتي دمنتين أصبح وها أقويان فيصل عثمان آدم ورئيس سومالي لان أو كي يمد ذلك هسيق قدر مدير أيو تشوغي سومالي لان استمع كانوا وحوان تان سوهر لي إنه كان ورئيس نغسيو لنا عاكم ردا إيا في المقادس تو حويان كيسي أحمد إيا محمد أحمد حسين إن لبدا يبحان لي هاي آدي بمعسنتين برانشا من دمين تنس دي بسكي من دورنا تيم كابلش تيفي السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.